آهن اچو ته هن سان ڳالهه ٻولهه ڪيون. تمام پيارو دلبر دوست، يارن جو يار، پيار ڪرڻ وارو، سنڌ پرست، هڪ سنڌ جو قومي ورثو ۽ هن جيڪا ٻوليء لاء جيڪي جدوجهد ڪئي آهي، جيڪو سنڌ جي ادب کي هن جنهن تائين پهچايو آهي، اهو اسان کان وسري ڪونه سگهندو. اڄ هتي سڀ اسان دوست ان ۾ سوڳوار آهيون. ان جي وارثن سان به اسان تعزيت ڪرڻ آيا آهيون پر اسان پاڻ اسان سان ڪو تعزيت ڪري ڇو ته اڄ سنڌ جو ادب سنڌ جو قلم ۽ سنڌي ٻوليء جو محقق سنڌي ٻوليء لاء جدوجهد ڪندڙ اسان کان وڇڙي ويو آهي ۽ ته مان اڄ سڀني سنڌ دوستن کي اهو عرض ڪندس ته اڄ اسان سوڳ ۾ انهن سان برابر جا شريڪ آهيون ۽ ادب جيڪو سنڌ جو جنهن جيڪا هن تحقيق ڪئي ۽ يونيورسٽي تائين جيڪو شاگردن کي هن جيڪو فائدو پهچايو